ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ ئۇيغۇر ئاۋازى سۆھبەت پروگراممىسىغا ھەممىڭلار خۇش كەپسىلەر. مەن رىياسەتچى ئىپتىخار ئابدۇرېشىت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز بولسا مۇھاجىرەتتىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز يېقىندىن كۆڭۈل بۆلۈپ كېلىۋاتقان ۋە قىزىقىۋاتقان بىر نۇقتا بولۇپ، ئۇ بولسىمۇ گېرمانىيەدىن مەجبۇرىي ھالدا خىتايغا قايتۇرۇلغان ئىنىمىز ئاراپات ئادىل ھەققىدە. ئىنىمىز ئاراپات ئادىل مەجبۇرىي قايتۇرۇۋېتىلگەندىن كېيىن، ئۇ يەردىن ئىستانبۇلغا بۈگۈن سەھەر ساق-سالامەت يېتىپ كەلدى. بۈگۈن دېگىنىم 23-ئىيۇل، پەيشەنبە كۈنى سەھەر شۇ يەرنىڭ يەرلىك ۋاقتى 5:30دا ساق-سالامەت ئىستانبۇلغا يېتىپ كەلدى. شۇڭا بىز بۇ ھەقتە سىلەرنى تېخىمۇ كۆپ مەلۇمات بىلەن ۋە ئۇچۇر بىلەن تەمىنلەش ئۈچۈن ئۇشبۇ سۆھبەت پروگراممىسىنى ئۆتكۈزۈپ تۇرۇپتىمىز. ئۇنىڭدىن سىرت يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى، مەركىزى گېرمانىيەدىكى ئۇيغۇر دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق مەركىزىنىڭكى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندىمۇ بار. سۆھبەت پروگراممىمىزغا خۇش كەپسىلەر. خوش بولدۇق، خوش بولدۇق. خوش بولدۇق، رەھمەت. خوش، ئاراپات ئەپەندىم، سىزنىڭكى ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان ئۇچۇرلار ئارقىلىق ئۇلارنىڭكى قايسى راست، قايسى يالغان شەكىلدە تارقىلىۋاتىدۇ، بۇ ھەقتىمۇ دەتالاشلار ناھايىتى كۆپ. سىزنىڭ ئاغزىڭىزدىن بىر ئاڭلايلى. بۇ گېرمانىيەدىكى پاناھ تىلىگەندىن كېيىنكى ۋە قايتۇرۇلۇش باسقۇچىدىكى بۇ بېشىڭىزدىن ئۆتكەن كەچۈرمىشلەرنى بىر دەپ بەرگەن بولسىڭىز. شۇ ئاكا، ئەمدى مېنىڭ ئۇ ئۆتكەن جەريانى ئەمدى گېرماندا، ئەمدى ئەتىگەن سائەت 6دا كەلدى ساقچىلار. ئەتىگەن ساقچىلار كىرىپ ئەكەتتى مېنى، ماشىنىغا ئۆيدىكى ھەممە نەرسىلەرنى توپلا دەپ. ئەكەتكەن جەريانىدا ئۇنىڭدىن كېيىن بىر قېتىممۇ ماڭا خىتايغا ئەۋېتىمىز دەپ بىر نەرسە دېمىدى. دېگەن فرانكفورتقا ئايرودروم ئاپارغاندىن كېيىن مېنى خىتايغا سېلىۋېتىمىز دېدى. ئاشۇ يەردە خىتايغا سېلىۋېتىدىغان ئىش بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مەن ئۇ يەردە نارازىلىق قىلدىم. مەن تۈرك پاسپورتۇم بار، مېنى خىتايغا ئەۋەتمەڭلار، مەن تۈركىيەگە كېتىمەن دېدىم. لېكىن ئۇلار ئەمدى دۆلەت شەخس بولغاندىكىن بىز ئامال قىلالمايمىز دەپ يولغا سالدى. سېلىپ ئەمدى خىتايغا باردىم. بېرىپ ئۇ يەردە ئەمدى مېنى ئەمدى شۇ ئايروپىلان ئىشلەيدىغان خادىم ئاشۇ باسما قىلىدىغان يەردىكى ساقچىلارغا تاپشۇرۇق قويدى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ساقچىلار مېنى كىرىپ سوراق تارتىشقا باشلىدى. ئەمدى تۈركىيەدە نېمە ئىشلارنى قىلغىنىم، تۈركىيەدە قانداق ياشىغىنىم، گېرمانغا نېمە سەۋەبلىك، نېمە ئىش قىلغىلى بارغىنىم، ھەممە گەپلەرنى سورىدى ئەمدى. سورىغان جەريانىدا مۇشۇ تۈركىيەدە قانداق، نېمە، كىملەرنى تونۇيسەن، نېمە ئىشلارنى قىلدىڭ؟ ئەمدى ھەممىسىنى نەق-نەق جايىدا ئەمدى ئۇيغۇر ساقچى سورىدى. ئۇ سورىغان جەرياندىن كېيىن ئەمدى قويۇپ بەردى. مەن تۈركىيەگە باشتا شىنجاڭغا ئەۋېتىمىز دەپ، سېنىڭ شىنجاڭ پاسپورتى بولغاندىن كېيىن، شىنجاڭ پاسپورتى بولغاندىن كېيىن سېنى شىنجاڭغا سېلىۋېتىمىز دېدى. ئۇنىڭدىن كېيىن مەن ئۇ يەردە مېنىڭ تۈرك پاسپورتۇم بار دېگەندىن كېيىن بىر ئادەم بىلەن تېلېفون پاراڭلاشتى. ئەمدى ئۇ تېلېفون پاراڭلاشقان ئەمدى 100% مۇشۇ تۈرك كونسۇلى، ئەمدى مانا شۇ خىتايدىكى تۈرك كونسۇلى بولۇشى مۇمكىن. ئۇ گەپ تېلېفون پاراڭلىشىپ بولغاندىن كېيىن بۇلار ئەمدى باشتا گەپ قىلىۋاتقان گەپلىرىلەر ئۇنىڭ ئىككىنچى گەپ قىلىشى ئەمدى ئۆزگىرىپ كەتتى. باشقىچە بىر مۇئامىلە، ياخشى مۇئامىلە بولۇپ كەتتى. شۇ ئەمدى مۇشۇ مېنىڭ مۇشۇ يەرگە كېلىش سەۋەبىم مۇشۇ تۈركىيەنىڭ ئەمدى ياخشى چوڭ ئويۇنى بار مۇشۇلارنىڭ ماڭا، مۇشۇ بىزنىڭ مۇشۇ تۈركىيەگە كىرىش جەريانى مۇشۇ تۈركلەرنىڭ شۇنداق جوق ئىلغار شەيى بار ئەمدى. ماڭا قىلىپ بەرگەن ياخشىلىقى بار. ئەمدى ئۇلار ماڭا، ئەمدى مۇشۇ تۈرك كونسۇلى، مۇشۇ ئاپاملار مۇشۇ يەردە مۇشۇنداق خەۋەرلەرنى تارقىتىپ قىلمىغان بولسا، ئەمدى خىتايلار ئۇنى ئۇ يەردە نېمە بولدى، نېمە بولمايدى بىلمەيمەن. ئەمدى ئۇ يەر تورمۇ تارتمىدى. ئۇ يەر شۇ شەينىڭ ئىچىدە، ئايرودرومنىڭ ئىچىدە، ئۇنىڭدىن كېيىن يولغا سالدى. يولغا سېلىپ، مېنى كەتسەڭ بولىدۇ، بۈگۈن بېلەت ئېلىپ كەتسەڭ بولىدۇ دېدى. ئەمدى شۇ تۈرك كونسۇل بىلەن پاراڭلىشىپ، ئەمدى ئىشلىرىم ئاسان بولۇپ كەتتى ئۇ يەردە. ئەمدى باشقا گەپمۇ يوق ئاكا، ئەمدى مۇشۇ جەريان ئەمدى. سورىغان جاۋابلىرىنى بۇ يەردە دەپ ئولتۇرسام، يا. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت، ئاراپات ئەپەندىم. گېرمانىيە فېدېراتسىيەسى بىر قانۇن بولغان بىر دۆلەت. گېرمانىيەنىڭكى بولۇپمۇ كۆچمەنلەرگە كەلگەن ۋاقتىدا تۇتقان يولى ناھايىتى قاتتىق ۋە پروتسېدۇرلىرى، يەنى جەريانلىرى ئىشلىنىش شەكلىگە قاتتىق دىققەت قىلىدۇ ۋە ئەمەل قىلىدۇ. گېرمانىيەنىڭكى قانۇندا نورمالدا بىر شەخسنى، پاناھ تىلىگۈچى شەخس مەيلى نەدىن بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭكى ئالدى بىلەن پاناھلانغان نېمىسى رەت قىلىنىشى كېرەك. رەت قىلىنغاندىن كېيىن پاناھلانغۇچىنىڭكى 2 ھەپتە ئىچىدە ئېتىراز بىلدۈرۈش ھەققى بار. ئۇ ئېتىرازنى بىلدۈرۈلگەندىن كېيىن سوتچى ئەگەر ئۇنىڭ قايىل بولمىسا، ئاناندىن كېيىن چېگرادىن قوغلاپ چىقىرىلىش قارارى بېرىلىدۇ ۋە بۇ قارار سىزگە پوچتا ئارقىلىق ئەۋەتىلىدۇ ۋە ئۇ بىر قېتىملىق نېمىلا ئەمەس، ئەڭ ئاز دېگەن ئۈچ قېتىملىق خەتتىن كېيىن ئانان كېيىن ساقچىلار كېلىپ تۇتۇپ ئەكېتىدۇ. سىزنىڭكى ئىباي دېگەن گەپلىرىڭىزدە بۇ نەرسىلەرنى ئوچۇق قىلىۋەتسەك، چۈنكى ئىجتىمائىي تاراتقۇلاردا بولسۇن، مەيلى گېرمانىيەدىكى بىز بىلەن مۇشۇ كۈچەش جەريانىدا بىز بىلەن بىللە ھەمكارلىشىۋاتقان خەلقئارالىق كىشىلىك ھوقۇق تەشكىلات بولسۇن، ھەممىسىنىڭكى كاللىسىدا ئوچۇق بولۇش ئۈچۈن بۇلارنى سوراۋاتىمەن. سىزنىڭكى بۇ ساقچىلارنىڭكى كەپ سىزنى قايتۇرۇۋېتىش ئۈچۈن فرانكفورت ئايرودرومىغا ئەپ ماڭغان ۋاقتى 7-ئاينىڭ 21-كۈنى، سەيشەنبە كۈنىغۇ دەيمەن، خاتالاشمىسام. توغرا، توغرا. ئەمدى بۇ سوئالىمغا جاۋابەن، سىزگە مۇشۇ شەكىلدىكى جەريانلار بولدىمۇ ياكى تۇيۇقسىزلام كىرىپ سىزنى ئەكىرىپ كەتتىمۇ؟ چۈنكى گېرمانىيە ھۆكۈمىتىنىڭكى ئۇيغۇرلارغا 2018-يىلدىكى قايتۇرۇلغان دىلشات ئىسىملىك ئۇيغۇردىن كېيىن، ئۇ خىتاي قايتۇرغان ئىز دېرەكسىز يوقاپ كەتكەندىن كېيىن، ناھايىتى تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭكى چىقارغان مەخسۇس قارارنامىسى بار ئۇيغۇرلارغا قارىتا. مۇشۇنداق ئەھۋال ئاستىدىمۇ، بۇنىڭغا گېرمانىيە ھۆكۈمىتى سىز ئۆزىڭىزنىڭ ئۇيغۇر ئىكەنلىكىنى، ۋەتەندىن چىققانلىقىڭىزنى، بىر پاناھ تىلىگۈچى ئىكەنلىكىڭىزنى، خىتاي قايتۇرغىنىڭىز خەتەر بولىدىغانلىقىڭىزنى، مۇشۇلارنى ھەممىسىنى ئېيتىپ تۇرسىڭىزمۇ، بۇ جەريانلار قانداق نۇقتىغا كەلدى؟ ئەمدى ماڭا سىز دېگەندەك، ئاكا، ئەمدى توغرا، سىز دېگىنىڭىز توغرا، خەت كېلىپ تۇرۇشى كېرەكتى. مېنى سىلەرنى ئەۋېتىۋېتىمىز مۇشۇ، سېنى مۇشۇ خىتايغا ئەۋېتىۋېتىمىز دەپ خەت كېلىشى كېرەكتى. ماڭا ھېچقانداق خەت كەلمىدى. بىرىنچى مەن ئاشۇ سوتنى بەرگەن، سوتنى بېرىپ بولۇپ، ئىككىنچى سوتنى ساقلا، ئۇمۇ سېنىڭ خېتىڭ كېلىدۇ، ئاشۇ پوستا كېلىدۇ دېگەن ۋاقتىدا، ئۇمۇ كەلمەي، ئاشۇ مېنى، يەنى بىز ساڭا پوستنى ئەۋەتتۇق، سەن مېنىڭ ئىككىنچى سوت كىرمىدىڭ دەپ رەتنى بېرىۋەتتى. ئۇ رەت بېرىۋەتكەن جەرياندا زاتەن يېزىقلىقتى، بىر ھەپتىگە چىقىپ كەتمىسەڭ، يەنى خىتايغا ئەۋېتىۋېتىمىز، گېرمانىيەدىن چىقىپ كەتمىسەڭ دېگەن جەرياندا بىز ئاۋۇكات تۇتتۇق، ئاۋۇكاتقا پۇل تۆلىدۇق. يەنى ئاشۇ راست ياخشى بىر رۇس ئاۋۇكاتقا پۇلنى تۆلىدۇق. تۆلەپ بۇ ئاۋۇكات ئەمدى يا بىر نەرسە دېمىدى ماڭا، سېنى مۇشۇ ۋاقىتتا ئەۋېتىۋېتىدۇ، يا خەت كەلدى، ساڭا مۇشۇنداق خەت كېلىدۇ، يا كەپتۇ دەپ بىر نەرسە دېمىدى، يا مېنىڭ ئۇ يەردە يا بىرسى خەتىمنى ئېلىپ يېتىۋېتەمدۇ، يا بولمىسا مەن ھەر ۋاقىت تاماق ئەتكىنى چۈشكەن ۋاقىت بىزنىڭ ئاشخانىنىڭ يېنىدىلا پوست. ئاشۇ پوستقا ھەر ۋاقىت قارايمەن، ھېچقانداق خەت يوق. ئۇنداق خەت كۆرگەن بولسام، مەن ئاللىقاچان، يەنى ئۆزۈمنىڭ پاسپورتىنى ئاشۇ گېرمانىيەدە ئەۋېلىپ، ئۆزۈم تۈركىيەگە يېنىپ كەتتىم. ئۇ خىتايغا كەتمەس كېرەك بولمايتتى ئۇندا. ئاشۇ خەت كەلگەن بولسا، كۆرگەن بولسام خەتنى. يەنى ئۇ خەت كەلمىگەنلا ماڭا، يەنى تۆھمەت چاپلىغاندەك بىر ئىش بولدى. بىز ساڭا خەت ئەۋەتتۇق، سەن بىزنىڭ، يەنى خېتىمىزنى كۆرۈپ تۇرۇپ، كۆزگە ئىلماي، يەنى تۇرۇۋەردىڭ دېگەندەك بىر گەپ قىلىپ چىقىپتۇ. يەنى مەن بۇ يەرگە كەپ بولغاندىن كېيىن. مېنىڭ ئاڭلىشىمچە ئاشۇنداق بوپتۇ. يەنى ئۇ باشقىچە ئەمدى ھېلىقى ئۇ شەي قىلىپ، ھېلىقى مېنى نېمە دەيمەن دېگەندە. مۇشۇنداق بولدى ئاكا ئەمدى. سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن ۋە ياكى باشقا يەرلىك تەشكىلات ۋە ئورگانلار بىلەن سىزگە شۇ چېگرادىن قوغلاپ چىقىرىلىش خېتى كەلگەن ۋاقىتتا، يەنى بىر ھەپتىدىن كېيىن چىقىپ كەتمىسەڭ بولمايدىغان خەت كەلگەن چاغدا شۇ ۋاقىتتا ئالاقە قىلغانمىدىڭىز؟ ئەمدى ئاشۇ يەردە بىر ئۇيغۇر ئاكىمىز بارتى، ئاشۇ گېرمانلارنىڭ ھېلىقى شەيدە ئىشلەيدىغان، شىركىتىدە ئىشلەيدىغان، شۇ مۇلتەجىلەرنىڭ بىر مەسىلە قاراپ بېرىدىغان ئاكا شۇ دېگەن ۋاقىتتا شۇ بىزگە ئاشۇ ئاۋۇكاتنى تۇتۇپ بەرگەن. مۇشۇ ئاۋۇكات ھەممىسى ئىشنى قىلىدۇ دەپ. ئەمما تەشكىلاتلار بىلەن ئالاقە قىلمىغان، شۇنداققۇ؟ ياق، ئۇ ۋاقتىدا ئۇ شەي تەشكىلاتلار خەۋەر بەرمىگەن. چۈنكى ئۇ بىزگە، ئۇ ماڭا ئۇ خەت كەلگەن ۋاقتىدا مەن ئاشۇ مېنىڭ تۇرۇۋاتقان يېرىمدە ئىشلەيدىغانلارغا كۆرسەتكەن ۋاقتىمدا بۇ بوش قەغەز، بىزنىڭ خاتالىقىمىز بولۇشى مۇمكىن دەپ، يەنى ئاشۇنداق تۈگىتىۋەتكەنتى. يەنى ئۇزۇنمۇ چۈشەندۈرۈپ قىلمىغانتى ماڭا ئۇ خەتنى. خوش، ئەمدى بۇ قايتۇرۇلۇش جەريانىدا فرانكفورت ئايرودرومىغا بارغاندىن كېيىن، ساقچىلار سىزنى خىتايغا قايتۇرۇش ئۈچۈن بېيجىڭنىڭكى ئايروپىلان بېلىتىنى ئەپ بەردىڭىز. شۇ ۋاقىتتا سىز ئۆزىڭىزنىڭ تۈرك گراژدانى ئىكەنلىكىڭىزنى ئېيتتىڭىز. ئۇيغۇر ئىكەنلىكىڭىزنى، خىتايغا قايتۇرۇلسا بولمايدىغانلىقىنى ئېيتتىڭىز. بۇنىڭ ساقچىلار نېمە دەپ جاۋاب بەردى؟ ئەمدى ئۇنىڭ ساقچىلار نېمە دەپ جاۋاب بەردى دېگەندە، ئەمدى بىزنىڭ بىر نەچچە قېتىم ئۇ يەردىكى ئۇيغۇرلار بېرىپتۇ ئەمدى خىتايغا. ئەمدى خىتايغا بارغاندىن كېيىن ئەمدى ئۇلار بارسا بىر نەرسە بولمىسا، ساڭا قانداق بىر نەرسە بولىدۇ دەپ ئاشۇنداق بىر جاۋاب دېدى. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ يەردە ئەمدى تۈرك پاسپورتۇمنى، تۈرك كىنىشكەمنى، ھەممە نەرسىنى كۆرسەتتىم. ھەم ئۇنىڭ بىزنىڭ كارىمىز يوق، بىز ساڭا بېلەت ئۇرۇپ بولدۇق، يەنى چوڭ يەردىن بېلەتنى ساڭا ئەپ بولدى، يەنى شەي كېتىدىغان ھەممە نەرسىنى قىلىپ بولدى. شۇڭا ئەمدى بىز بۇ يەردە بىر نەرسە ئالماشتۇرالمايمىز. زاتەن مەن ئايرودروم كەلگەن ۋاقتىمدا 1 سائەت ۋاقتى قالغانتى ئايروپىلانغا چىقىشنىڭ. ئۇلار مېنى شەي قىپلا، چامدانلىرىم شەي ئۈستۈمنى ئاختۇرۇپ، 5 مىنۇت ئولتۇرۇپلا، ئۇنىڭ ئايروپىلاننىڭ ئالدىدا ماشىنا ئولتۇرۇپ ساقلىدى. ئاشۇ مېنى ئايروپىلانغا مىندۈرگۈچە، ئاشۇ ئايروپىلاننىڭ ئىچىگە شەي ئېچىلغۇچە. بۇ سىز قايتقان ئايروپىلاننىڭ ئىچىدە باشقا ئۇيغۇرلارمۇ بارمىتى؟ سىز يالغۇزمىتىڭىز؟ ئەمدى باشقا ئۇيغۇرلارمۇ بارتى. ئەمدى گېرماننىڭ دېيىشى، مەن ئەمدى كۆرمىدىم ئەمدى. مەن ئەڭ ئاخىر تەرەپتە ئولتۇرغۇزدى. ماڭا دېگەن جەرياندا يەنە باشقا ئۇيغۇرلارمۇ بار، سېنىڭ مىنگەن ئايروپىلانىڭدا دېگەندىن كېيىن، ئەمدى مەن مۇشۇ شەي قىلماي، مەن مىندىم. يەنى نورمال يولچىلاردەك ئولتۇرۇپ مىندىم. يەنى بىر باشقا بىر ئەھۋالمۇ بولمىدى، ئاشۇ باردىم شۇ خىتايغا. سىزنىڭكى دوكۇمېنتلىرىڭىز، ماتېرىياللىرىڭىز، پاسپورتلىرىڭىزنى سىزگە بەردىمۇ يا باشقا بىرسىگە بېرىپ؟ مېنىڭ پاسپورت دوكۇمېنتلىرىمنى ئاشۇ يەردە ئىشلەيدىغان، ئايروپىلاننىڭ ئىچىدە ئىشلەيدىغان خادىمنىڭ بىرسىگە بەرگەن. ئاشۇنى تۇتقۇزۇپ قويغان، ئۇ خادىم مېنى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ خىتاينىڭ باسما باسىدىغان يەردىكى ساقچىلارغا تەسلىم قىلىپ بەردى. ئاي دەپ، مۇشۇ گېرمانىيەدىن دېپورت دېگەن ئادەم دەپ تەسلىم قىلىپ قويدى. خوش، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، قايتۇرۇلغان ئىنىمىزنىڭكى ئاكىسى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن فرانكفورت ئايروپورتىغا قايتۇرۇۋېتىلىش ئۈچۈن ئەكېتىلگەن ۋاقىتتا، بېيجىڭنىڭكى بېلىتى قايتۇرۇلىدىغانغا بېيجىڭ بېلەت ئېلىپ بەردى دېگەن ۋاقىتتا بىز بىلەن ئالاقە قىلغانتى. شۇ ۋاقىتتىن تا ھازىرغا كەلگۈچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر دېموكراتىيە كىشىلىك ھوقۇق مەركىزىنىڭكى قىلغان ئىشلىرى نېمە؟ بۇ ھەقتە قانداق تەدبىر قوللىنىلدى؟ رەھمەت. ئاۋۋال ئاراپات ئۇكام خىتاينىڭدەك بىر زالىمنىڭ زىيانكەشلىككە ئۇچرىماي، ساق-سالامەت تۈركىيەگە يېتىپ كەلگىنىڭ، ئاپاڭ، ئۇ تۇغقانلىرىڭ بىلەن كۆرۈشكەنلىكىڭ ئۈچۈن ياخشى بوپتۇ، مۇبارەكلەيمەن. ھەمدە گېرمانىيەدە 1 يىل تۇردۇڭمۇ، قانچە يىل تۇردۇڭ بىلمەيمەن. گېرمانىيەدە يۈز كۆرۈشۈش، تونۇشۇش پۇرسىتىمىز بولماپتۇ. بىز بىلەن ئالاقىمۇ قىلماپسەن. ئەمدى ۋاقىتلار ئۆتكەندىن كېيىن، مۇنداق بىر پاجىئەدىن كېيىن توردا بولسىمۇ كۆرۈشتۇق سېنىڭ بىلەن. كەچكى گېرمانىيەگە كەلگەن ۋاقتىڭنىڭ ئۆزىدە گېرمانىيەدە كۆرۈشۈش ئىمكانىيەتلىرىمىز بولغان بولسا، بۇ يەردە تونۇشقان بولساق، ئىشىڭ رەت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز بىلەن ئالاقە قىلغان بولساڭ، بەلكى ۋەزىيەت باشقىچىراق بولۇشى مۇمكىنتى قولىمىزدىن كەلگەن. چۈنكى بۇنداق ئەھۋاللار بىزگە تۇنجى قېتىم ئۇچرىمىدى. نۇرغۇن قېتىم ھاياتىمىزدا ھازىرغىچە يىللاردىن بۇيان نۇرغۇن يۈزلىگەن ئىنسانلارنىڭ ساڭا ئوخشايدىغان، ئوخشىمايدىغان شەكىلدىكى ئىشلارغا قول تىقىپ، كۆپىدە مۇۋەپپەق بولدۇق. ئەمما بۇ ئىش ئەپسۇسكى ئۇنداق بولماي قېلىپ قاپتۇ. دېگەندىكىدەك، ھەتتا رەت بولغاندىن كېيىنمۇ بىز بىلەن ئالاقىمۇ قىلماپسەن، تەشكىلاتلار بىلەن قىلماپسەن. بۇمۇ بىر دەرس بولۇشى كېرەك. ئەمدى ئىپتىخار ئۇكام، سىزنىڭ سوئالىڭىزغا كەلسەك، مەن بۇ ۋەقە بولغان ۋاقىتتا ئۆزۈم ئايروپىلاندىتىم، باشقا بىر دۆلەتتىن قايتىپ كېلىۋاتقان. بۇ توغرىلىق يۇرتداشلىرىمىزدىن كېيىن مەنمۇ بىر باشقا دۆلەتتىن دېپورت قىلىنىۋاتقان ۋاقتىم شۇ. ئايروپىلاندىن چۈشۈپ قارىسام، بۇ خەۋەرلەر قالغاندىن كېيىن دەرھال مۇناسىۋەتلىك ئورۇنلار بىلەن ئالاقە قىلدۇق. مەن كېلىشتىن بۇرۇن زاتەن بۇ خەۋەر چىققاندىن كېيىن، دۇنيا قۇرۇلتىيىنىڭ باشقا رەھبەرلىرى، بېرلىن ئىشخانىمىزنىڭ مۇدىرى، باشقا مۇشۇ قۇرۇلتاينىڭ رەھبەرلىرى دەرھال گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرى بىلەن، ئىچكى ئىشلار مىنىستىرى بىلەن، بۇندېسئامت دەيمىز، مۇھاجىرلار ئىدارىسى بىلەن، ئادۋوكات بىلەن جىق ئالاقىلىشىشقا تىرىشقان ۋاقىتتا، ئادۋوكاتنىڭ باشقا بىر سوتى بولغاچقا، خېلى ئۇزۇنغىچە، بىر قانچە سائەتكىچە ئالاقە قىلالماپتۇ بالىلار. مەن چۈشكەندىن كېيىن دەرھال ئۇنى ئايروپىلاندا ئۇلار بىلەن نېمە قىلدۇق. ئانىڭدىن كېيىن نېمە بىلەن ھەتتا بىر سىگنال گۇرۇپپىسى قۇرۇپ، مۇشۇنداق ئىشلارغا ياردەم قىلىدىغان گېرمانىيەدىكى ۋە گېرمانىيە سىرتىدىكى مۇھاجىرلار ۋە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرىنى قوغدايدىغان تەشكىلاتلار بىلەن بىر سىگنال گۇرۇپپىسى قۇرۇپ، بۇنىڭغا قانداق بىر چارە تاپىمىز دېگەن شەكىلدە ھەرىكەتلەر بولۇندى. ئانىڭدىن كېيىن ئىشخانىدىكىلەر ئۇ نېمىنىڭ ئاكىسى مۇختەر بىلەنمۇ ۋە باشقا ئۇرۇق تۇغقانلىرى بىلەنمۇ ئالاقە قىلىپ، بۇ مەسىلىنى، چۈنكى ئەڭ ئاخىرىدا بۇ ئاراپات ئىنىمىزنى ئايروپىلانغا چىقىرىۋەت كەتتىمۇ، كەتمىدىمۇ، خېلى ئۇزۇنغىچە بىر ئۇچۇر بولمىغان گەپ ئەمدى. مەن ئايروپىلاندىن چۈشۈپلا، مەنمۇ فرانكفورت ئايرودرومغا چۈشكەن. بۇ خەۋەر مېنىڭ قۇلىقىمغا كەلگەندىن كېيىنلا دەرھال مەن تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىكى شەخسىي مۇناسىۋەتلىرىمىز بىلەن ۋە پارلامېنتتىكى مۇناسىۋەتلەر بىلەن دەرھال ئالاقىگە ئۆتتۇق، بۇ ۋەزىيەت قانداق دەپ. دېمەك، ئانىڭدىن كېيىن ئادۋوكات بىلەن ئالاقىلار بولۇندى. بۈگۈنگىچە ھەتتا، تۈنۈگۈندىن تارتىپ بۈگۈنگىچە، ھەتتا مۇشۇ سۆھبەت بولۇشنىڭ ئالدىغىچە بولغان ئارىلىقنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئاخىرىسىنى داۋاملىق سۈرۈشتە قىلىۋاتىمىز. چۈنكى گېرمانىيە ھۆكۈمىتى بىراز ئىلگىرى ئىپتىخار ئەپەندىم سىز دەپ ئۆتكەندىكىدەك 2018-يىلى بىر بيۇروكراتىك خاتالىق سەۋەبىدىن بىر قېرىندىشىمىز، ھېچقانداق بىر سىياسىي پائالىيەتكىمۇ ئارىلاشمىغان، پەقەت ياش ۋاقتىدا كەلگەن، گېرمانىيەدىن قايتۇرۇلۇۋەتكەن ۋاقتىدا، بۇنى بىز گېرمانىيە ھۆكۈمەتلىرى بىلەن قاتتىق نارازىلىقىمىزنى بىلدۈرۈپ، گېرمانىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى، ئىچكى ئىشلار مىنىستىرلىكى قىلىپ، ھەرقانداق بىر ئۇيغۇر خىتايغا قايتۇرۇلمايدۇ دەيدىغان ئېنىق بىر قارار بولغان بىر دۆلەت. باشقا دۆلەتلەردە ئۇنداق بىر قارارمۇ يوق. گېرمانىيەدە بۇ قارار چىققان. ئۇنىڭدىن كېيىن ھېچقانداق بىر ئۇيغۇر گېرمانغا قايتۇرۇلمىغان. ئەمما ئۆتكەن يىل 11-ئايدىن تارتىپ ھازىرغىچە مانا بۇ ئىككى قېتىم تەكرارلىنىۋاتىدۇ بۇ ھادىسە. ئىككى قېتىم تەكرارلىنىۋاتىدۇ. بۇ يەردە ئاراپاتنىڭكى گەپلىرىنى بىراز ئاڭلىدۇق. بىراز ئاڭلىدۇق. دېمەكچى بولغىنىمىز، ئەمدى گېرمانىيە بىر قانۇن دۆلىتى، ھوقۇق دۆلىتى. بۇ يەردە بەزى نەرسىلەرگە باش مىنىستىرنىڭمۇ چىشى پاتىدىغان ئىشلار بار، چىشى پاتمايدىغان ئىشلار بار. چۈنكى ھوقۇقىي قانۇن جەريانىدا، چۈنكى بەزى دۆلەتلەردە بىر مىنىستىرنىڭ يا پارلامېنت ئەزاسىنىڭ بىر تېلېفونى بىلەن نۇرغۇن ئىشلار ئۆزگىرىدۇ. تۈركىيەدە شۇنداق بولۇشى مۇمكىن، باشقا دۆلەتلەردە شۇنداق بولىدۇ، ئەمما گېرمانىيەدە بۇ خەق بەك بيۇروكراتىيە، ھەممە نېمىنى قانۇن بويىچە، تەرتىپ بويىچە نېمە قىلىدىغان ئىش. ئەمدى ئاراپات ئابىياتىن بىر نەرسىنى دېدى. ئۇ بىراز مېنىڭ دىققىتىمنى تارتتى. ماڭا خەت كەلمىدى دەپچۇ. چۈنكى ئادۋوكات تۇتقاندىن كېيىن بۇ خەت ھەم ئۆزىگە ھەم ئادۋوكاتقا ئەۋەتىلىدۇ. ئادۋوكاتقا ئەۋەتىلىدۇ. ئەڭ ئازىندا بەلكىم مۇھاجىرلار كامپىدىكى خەت يوقاپ كېتىدىغان ئەھۋاللار بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمما ئادۋوكاتقا كەلگەن خەت يوقاپ كەتمەيدۇ. ئادۋوكات ئەڭ ئازىندا تېلېفون ئاچىدۇ. چۈنكى ئالاقە، چوقۇم ھېلىقى ئادۋوكاتقا ئىلتىماس قىلغان ۋاقتىڭىزدا ئادۋوكاتقا تېلېفون نومۇرلىرىنى بەرگەن بولۇشۇڭ كېرەك. شۇنداققۇ دەيمەن ئۇكام، ھە؟ تېلېفون نومۇرلىرىڭنى، ھە. ئىمېيل ئادرېسىڭنى، ھە. كامپقا كەلگەن خەت يوقاپ كېتىش مۇمكىن، ئۇ ئېھتىماللىق. چۈنكى ھەممە ئادەم تۇرىدىغان گەپ، ۋاقتىدىمۇ بولىدۇ. ئەمما ئادۋوكات بولغان ئادەم نېمە ئۈچۈن؟ دېمەك، مەن بۇنى ئاڭلىغاندىن كېيىن ئادۋوكات بىلەن ئالاقە قىلىمەن ئەمدى. قىلىپ، ساڭا بۇ خەت كەلگەنمۇ؟ ئۇنىڭ، چۈنكى ئۇنداق بىر خەت ئالمىدىم دېدى، مەن سۆزلەشتىم ھازىر. ئەمما ساڭا بۇ خەت كەلگەنمۇ؟ خەت كەلگەن ۋاقتىدا سەن ئۇ ئۆزۈڭنىڭكى مۇۋەككىلىمگە، نېمىسىگە، ئەرزدارغا بۇنى يەتكۈزدۈڭمۇ؟ سوتقا بۇ توغرىلىق سەن ئېتىراز بەردىڭمۇ؟ چۈنكى بۈگۈن ئەتىگەندە ئادۋوكات بىلەن قىلغان ئالاقىمىزدا سوت، ئادۋوكاتمۇ بۇنداق بىر خەتنىڭ كەلمىگەنلىكىنى دەۋاتىدۇ. ۋە ياكى بولمىسا مېنىڭدىن خەۋىرىمسىز بۇ ئىنساننى قانداق نېمىگە چىقىرىۋەتتىڭلار دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ يەردە ئادۋوكاتنىڭ مەسئۇلىيىتى بولىدۇ، ئەگەر ئۇنداق بىر نېمە بولسا. چۈنكى بۇ يەردە گېرمانىيە دېگەندىكىدەك خەت ئەۋەتمەي تۇرۇپلا، چۈنكى كېيىن بۇ ئىشنىڭ ئاخىرىدا بىز سۈرۈشتە قىلىمىز. قىلساق كېيىن بۇ ھۆكۈمەت بۇ مەسىلىدە مەسئۇلىيەتسىزلىك قىلىپ قويۇپ قالسا، دېگىنىمىزدىكىدەك بۇ يەردە بەزى ئىشلارغا باش مىنىستىرمۇ، مىللەت پارلامېنت ئەزاسى ئارىلىشالمايدۇ بۇ دۆلەت. قانۇن ئايرى بىر ماڭىدىغان گەپ. شۇنىڭغا بۇ يەردە بىر خەتنى ئۇلار ئەۋەتمەي تۇرۇپ، تۇيۇقسىز سەن بۈگۈن كەتكىن دېمەيدۇ. ئەمدى يەنە بىر مەسىلە دېگەندىكىدەك، بۇ رەت بولغاندىن كېيىن، بىر شىركەتتە ئىشلىگەن بىر ئاكاشقا بۇ نەرسىلەرنى دەپ بىلدۈرگەنتىم دېدى. ئەلۋەتتە، ئۇيغۇر بولغاندىكىن قىلدى، ئەمما بۇ يەردە سىياسىي ئىلتىجا قىلغان بىر ئىنسان تەشكىلاتلار بىلەن ئالاقە قىلىش كېرەك، نېمە قىلىش كېرەك؟ بۇ جەريانلار، مەنچە، ئابىيەت دېيىلگە قارىغان چاغدا مېڭىلمىغان گەپ ئەمدى. ئەمدى گەپنىڭ قىسقىسى، بۇ ئاراپاتنىڭكى ئېلىپ مېڭىپتۇ، نېمىگە چىقىرىۋېتىپتۇ دېگەن خەۋەر چىققاندىن كېيىن، مەن شەخسىي ئۆزۈم ئايروپىلاندىن چۈشۈش يامان پۈتۈن نېمىلەر بىلەن ئالاقە قىلدۇق. ئۇنىڭدىن بۇرۇن زاتەن بېرلىندىكى ئىشخانىمىزنىڭ مۇدىرى غەيۇر قۇربان، ما يەردىكى مۇئاۋىن رەئىسىمىز زۇمرەتئاي بولسۇن، ئىپتىخار ئەپەندى، سەن ھەتتا ئۆزۈڭمۇ پۈتۈن يەرلەر بىلەن ئىمكانىيەتلەر دائىرىسىنىڭ ئىچىدە پۈتۈن ھەرىكەتلەرنى قىلىنغان، پۈتۈن گېرمانىيەدىكى پارلامېنت ئەزالىرى، ئانىڭدىن كېيىن تاشقى ئىشلار مىنىستىرلىكىدىكى دوستلىرىمىز، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار، بۇلارنىڭ ھەممىسى جىددىي ھەرىكەت قىلىپ، بۇنىڭ ئالدىنى توسۇپ قېلىش ئۈچۈن ھەرىكەت قىلىندى. ئەمما دېگىنىدىكىدەك ئايرودرومغا چىقىپلا 1 سائەتنىڭ ئىچىدىلا ماڭدۇرۇۋەتكەن گەپ. دېمەك، 1 سائەتنىڭ ئىچىدە بۇ ئادەم ئايروپىلانغا چىقىپ بولغان ۋاقتىڭىزدا ئاندىن كېيىن بىزنىڭ خەۋىرىمىز بولغان گەپتە، بۇ ئىشلاردىن بەلكىم ئاپىسىنىڭ. مۇشۇنداق بىر جەريان ئەمدى. مەن بۈگۈن يەنە بىر نەرسىنى قوشۇمچە قىلىپ قوياي. بۈگۈن مەن گېرمانىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك بىر مۇشۇ ئىشقا كۆڭۈل بۆلگەن، ئالدىن كۈنسى چۈشۈپلام ئالاقە قىلغان بىر ئەمەلدارنىڭ ماڭا بۈگۈن تېلېفون بىلەن سۆزلەشتىم. دېگەن نەرسىدە ئەمدى ماڭا يازغان مېساژ بار، ئۇنى مەن ساقلاپ قويدۇم. دەيدۇ، بىرى ئەمدى ئىلتىجا ئۈچۈن، چۈنكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى، ھۆكۈمەت، بۇ يەردىكى مىنىستىرلار ئۆز ئالدىغا ئىشلەيدىغان بولغاچقا، بۇ كۆچمەنلەر ئىدارىسىغا بۇ ئىشقا نىسبەتەن قاتتىق نارازىلىقىنى بىلدۈرگەن. ھەتتا دەيدۇ، بىز بۇ ئۇيغۇرلارنى خىتايغا قايتۇرۇشنىڭ خەتەرلىك بولىدىغانلىق نېمىسىنى ھەققىدە بىزنىڭ بەرگەن نېمىمىز بار، برىفىڭ بار، تەلىماتىمىز بار دەپ. قىسقا بىرى، ئىلتىجا قىلىدىغان ھېچقانداق سەۋەبلىك بىر نەرسىنى ئوتتۇرىغا قويالمىغان دەپتۇ. ئىككىنچى بىرسى، ئانىڭدىن كېيىن سوتقا قاتناشمىغان دەپتۇ. ئابىيەتتىن ئاراپات ئۆزىمۇ دېدى، سوتقا، چۈنكى ماڭا ئۇنداق خەت كەلمىگەنكى، مەن سوتقا قاتناشماپتىمەن، ئاندىن كېيىن رەت كەلدى دەپ. سوتقا قاتناشمىغان. بىرىنچى قېتىم نېمە قىلمىسا، ئىككىنچى قېتىم ياكى ئادۋوكات ئارقىلىق كېلدى بۇ خەت. بۇ قاتناشمىغان دەيدۇ. ئۈچىنچى بىرسى ئەمدى بۇ يەردە ئۇ تۈرك ۋەتەندىشى بولغانلىق مەسىلىسى يوشۇرۇلغان دەيدۇ. ھە، يوشۇرۇلغان. بۇ نەرسىنى سەن سوتقا ئىلتىماس قىلغان ۋاقتىڭدا، ئىلتىجا قىلغان ۋاقىتتا تۈرك ۋەتەندىشى بولغىنىڭ دېمىگەنما؟ شۇنداقمۇ؟ يا، زاتەن خىتاينىڭ پاسپورتى بولغاندىكىن ئۇنى دېمىگەن. ھە. دېمەك، ئەمدى بۇ گېرمانىيە، دېمەك، شۇ نەرسىلەرنى دەيدۇ. دېمەك، بۇ نەرسىلەر مۇشۇ نېمىگە سەۋەب بولغان دەيدۇ. بۇ يەردە بۇ ئەھۋال تۇنجى قېتىم بولغان ئەھۋال يوق. ھەم بىزنىڭ ئۇيغۇرلار تۈركىيەدىن كېلىپ، ھەم تۈرك ۋەتەندىشى، ھەم خىتاي ۋەتەندىشى. چۈنكى خىتاينىڭ قانۇنى بويىچە بىر ئادەم باشقا بىر دۆلەتنىڭ ۋەتەندىشى بولغان ۋاقىتتا ئاپتوماتىك ئۇ دۆلەتنىڭ ۋەتەنداشلىقى خىتاي چىقىرىۋېتىدۇ. ئۆزىنىڭ پايدىسى كەلسە چىقىرىۋېتىدۇ. قانۇنى شۇنداق، ئەمما پايدىسى كەلمىسە، بىزنىڭ ۋەتەنداش دەپ تۇرۇۋالىدۇ. مەن ئۆزۈم شەخسەن بۇنداق ئىشلارغا جىق ئۇچرىغان بىر ئادەم. ھازىرغىچە 10-15 دۆلەتتە چېگرىسى تۇتۇپ قېلىپ، بەزى 4-5 كۈنۈم قېلىپ، ھەتتا خىتايغا قايتۇرۇش خەۋپىگە دۇچ كەلگەن، خىتايدىن ساقچى كېلىپ ئەكېتىمەن دەپ 2009-يىلى كورېيەدە شۇ بىلەن ياشىغان بىرسى بولغانلىقىم ئۈچۈن، بىر يەردە بىر قېرىندىشىمىز مەيلى بىر كۈن بولسۇن، مەيلى بىر سائەت بولسۇن، تۇتۇپ قاپتۇ، خىتايغا قايتۇرۇش خەۋپى بار بولكەن دېسە، مەن ئۇنى ئۆزۈم ياشىغان بىر ئادەم بولغانلىقىم ئۈچۈن، ئاتتىن چۈشكەننى ئاتتىن چۈشكەن بىلىدۇ دەپ، بىر قېرىندىشىمىز قېلىپ قالسا، مېنىڭ كېچىچە كۆزۈمگە ئۇيقۇم كەلمەيدۇ. مۇشۇ، چۈنكى ئۆزۈم ياشىغان ئاشۇ نېمىنى، قورقۇتۇش ۋەزىيەتنى باشقا ئادەممۇ ياشاپ قالمىسۇن دەپ، بۇنىڭ ئۈچۈن مەن ئاجايىپ جىددىيلىشىپ كېتىدىغان بىر ئىنسان، جىددىيلىشىپ كېتىدىغان. شۇنىڭ ئۈچۈن مەن ئۇنى ناھايىتى ياخشى بىلىمەن، بۇ يەرگە كەلگەن ۋاقتىدا. خىتاي مەندەك ۋەتەندىن چىقىپ كەتكىلى 30 يىل بولغان ئادەمنى ھازىرغىچە بىزنىڭ ۋەتەنداش دەپ تۇرۇۋېلىقلىق. مېنى نۇرغۇن دۆلەتلەردىن، گېرمانىيە ئەكەلدى، نۇرغۇن دۆلەتلەردىن گېرمان ۋەتەندىشى بولغانلىقىم ئۈچۈن، گېرمان پاسپورتۇم بولغانلىقى ئۈچۈن قىلدى. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ مەن كېيىن سۆزلىسەم، بىزنىڭ ۋەتەنداشكەن. ۋاي، مەن خىتايدا قوش ۋەتەنداشلىق دەيدىغان نەرسە يوق. سىلەر ماڭا بۇ پاسپورتنى بەرگەن، خىتاي قانداق قىلىپ مېنى ۋەتەندىشىم دېيەلەيدۇ دېسەك، خىتايدا قانۇن ئاشۇنداق، ئۆزىنىڭ نېمىسى كەلگەن چاغدا ئۆزىنىڭ ۋەتەنداشلىقى ئىشلەيدۇ. خۇددى كانادالىق نېمىنىمۇ، جېلىل ئەپەندىمنىمۇ، ھۈسەيىن جېلىل. ھۈسەيىن جېلىل ئەپەندىمنىمۇ ئۆزبېكىستاندىن بىزنىڭ ۋەتەنداش دەپ كانادا ۋەتەندىشى تۇرۇپ ئەكېتىپ ھازىرغىچە تۈرمىدە تۇرۇۋاتىدۇ. شۇنىڭ ۋاقتى كېلىپ قېلىپ قالسا، بىزنىڭ ۋەتەندىشىمىز دەپ ئۇششۇقلۇق قىلىدىغان گەپ. مۇشۇنداق بىر ئەھۋال ئەمدى. شۇنىڭغا بۇ يەردە ئەمدى گېرمانىيەگە كەلگەن ۋاقتىدا ئادەملەر ھېلىقى بۇ بىر قانچە قېتىم بولدى. بۇ گېرمانىيە ئەمدى بىر ھېلىقى مۇنداق بىلمىگەندەك قىلغان بىلەن ھەممە نەرسىنى بىلىپ تۇرىدۇ. بىر ئىنسان، بۇ گېرمانلار بىر ئىنسان يالغان گەپ قىلسا ئىشىنىدۇ. يالغان گەپ قىلسا ئىشىنىدۇ. ئەمما يالغان گېپى بىر قېتىم چېنىپ قېلىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن تاغدەك راست گەپ قىلىپ قالسۇن، بىر قېتىم گۇمانلىق بولغان، ئانىڭدىن كېيىن ئۇ راست گەپنى ئىسپاتلىماق ئۈچۈن دۇنياچە ماتېرىيال توپلاش توغرا كېلىدۇ، يامان تەس توختايدۇ. تەس توختايدۇ. شۇنىڭغا بۇ يەرگە كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئالدى بىلەن تۈرك ۋەتەندىشى بولغانلىقىمىزنى، ئەمما خىتاي نېمىسىنى بېرىپ، ئۆزىنىڭ ئۇيغۇر بولغانلىقىمىزنى قىلساق، بەلكىم تېخى سەمىمىي بولغان بولىدىغان گەپ، بۇلارغا راست بولغان بولىدىغان گەپ. ئەمما دېگىنىڭدىكىدەك بۇ نەرسىدە تۈرك ۋەتەندىشى بولغانلىقى يوشۇرۇنغان بىر نەرسە بولغاندىكىن، خۇددى سوتتىن قاچقان يوشۇرۇنغان بىر نەرسىمۇ بۇ يەردە رول ئوينىغان گەپ. خوش. رەھمەت تەپسىلىي مەلۇمات بەرگىنىڭىز ئۈچۈن، دولقۇن ئەيسا ئەپەندىم. خوش، ئاراپات ئادىل ئەپەندىم، سىز بىراز بۇرۇن دەپ بەرگەن ئۇچۇرلىرىڭىزدا فرانكفورت ئايروپورتىدا سىزنى 1 سائەتنىڭ ئىچىدىلا خىتايغا قايتۇرۇۋەتكەنلىكى ھەققىدە مەلۇماتلارنى بەردىڭىز. خىتايغا قايتۇرۇلغاندىن كېيىن، بېيجىڭغا چۈشكەندىن كېيىن، ئىستانبۇلغا كەلگۈچە بولغان ئارىلىققىچە نېمىلەر ياشاندى، نېمىلەر بولدى؟ سىزنى سوراق قىلدى دېدىڭىز، سىزنى ئايرىم بىر قاماقخانىغا كىرىپ سوراق قىلدىمۇ ياكى شۇ يەردىلا ھەممە ئادەم كۆرۈپ تۇرىدىغان يەردە ئولتۇرۇپ نورمال چاي قەھۋە ئىچكەچ، ناھايىتى ئەركىن، سەمىمىي شەكىلدە سۆھبەت ئېلىپ باردىمۇ؟ بۇ يەردە بولاۋاتقان مۇشۇ سىز تۇتۇلغان ۋاقىتتىن ئېتىبارەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشلىق پۈتۈن خەلقئارادىكى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، كىشىلىك ھوقۇقنى كۆزىتىش تەشكىلاتى بولسۇن، باشقا يەرلىك تەشكىلاتلار بولسۇن، ھەتتا ئۆزىڭىزنىڭ ئاپىسىدىن تارتىپ ۋىدېئولۇق ئېلان قىلىنغانكى، بۇ ئىجتىمائىي تاراتقۇلاردا تارقالغان نەرسىدىنمۇ، ھەققىدىمۇ سىزگە بىر سۆز قىلغان بولدىمۇ؟ بۇلاردا بىر تەپسىلىي مەلۇمات بەرگەن بولسىڭىز. ئەمدى شۇ خىتايغا كىردىم، بىر ئۆيگە ئەكىردى. ئەكىرىپ ھەم سورىغان سوئاللىرى ئۇلارنىڭ، ئەمدى تۈركىيەدە نېمە قىلدىڭ، گېرمانىيەگە نېمە قىلىپ، نېمە پاناھلىق، قانداق باردىڭ، قانداق پاناھلىق تىلىدىڭ. ئۇنىڭدىن كېيىن شۇ سورىغان سوئاللىرى ئەمدى شۇ ئاشۇنداق بولدى، سۈرىيەگە بېرىپ باقتىڭمۇ، مۇشۇنداق بىر جەمئىيەت، بىرەر ئادەملەر بىلەن كۆرۈشۈپ، مۇنداق بىر ئەھۋالىڭ بارمۇ؟ دەپ ئاشۇنداق سورىدى، ئۆزۈڭلار بىلىسىلەر، مەن مۇنداق ئىشلارنى قىلىپ باقمايمەن. تۇنجى قېتىم سىلەر بىلەن مۇنداق پاراڭلىشىپ، ئۆزۈمنى مۇنداق ئاشكارىلىشىم. ئەمدى ئاشۇنداق جەريانلار بولغاندىن كېيىن بىر تېلېفون كەلدى بۇلارغا. بىر تېلېفون كەلگەندىن كېيىن ئۇ تېلېفوندا پاراڭلىشىپتۇ، بۇلار ئۆزگىرىپ كەتتى. شەي ئۆزگىرىپ، گەپلىرىم باشقىچە بولۇپ كەتتى. شۇ 100% ئەمدى مۇشۇ يەردىكى مېنىڭ ئاپامنىڭ قىلغان ئىشى، تۈرك كونسۇلى تېلېفون قىلدى ئەمدى 100% ئۇلارغا. رەسمىي بىزنىڭ ئەمدى تۈرك ۋەتەندىشى بار دەپ قىلغان بولۇشى مۇمكىن. ئۇنىڭ مۇشۇ يەردىكى سىلەردەك مۇشۇ ئۇيغۇرلار ماڭا مۇشۇنداق دەستەك قىلىپ، مۇشۇنداق قىلغاندىكىن ئەمدى ساق-سالامەت يېنىپ كېلەلدى. ئەمدى باشقا شەيمۇ ئەمدى بېلەتنى ئال دېدى ماڭا. ئاشۇ گەپنى شەي قىلىپ بولغاندىن، پاراڭلىشىپ بولغان تېلېفوننى، ئۇنىڭ مېنىڭ سومكىلىرىمنى، چامدانلىرىنى ئاختۇرۇپلا بېلەت ئال دېدى ماڭا. بۈگۈن كەچكىچە بېلەت ئالساڭ، كەتسەڭ بولىدۇ دېدى. ئۇنىڭ شۇ بېرىپ يېنىپ كەلدىم شۇ كەچتە. ئۇنىڭ كېيىن زاتەن بېلەت ئېلىپ، شۇ تۈرك ھاۋالىمۇ، تۈركىش ئېيرلىنغا مىنگەن ۋاقتىمدا، ئەمدى مېنىڭ كېلىدىغىنىمنى بىلىدىغاندەك، خەۋىرى باردەك، ھېلىقى ئىشلىگەنلەرنىڭ تۈرك شەيدە، ئايروپىلاننىڭ ئىچىدە. ھەم شۇنداق ياخشى مۇلازىمەت قىلىپ، ماڭا شۇنداق ياخشى گەپلەرنى دەپ، تاماق بىر نەرسە يەمسە، بىر نەرسە كېرەكمۇ دەپ، شۇنداق ياخشى مۇلازىمەت قىلىپ، شۇنداق ياخشى ئەكەپ قويدى تۈركىيەگە. شۇڭا ساق-سالامەت كېلىۋالدىم. مەن بىر نېمە سورىسام، ئاراپات ئۇكام، ئاۋۇ چۈشكەندىن كېيىن، چۈنكى ئابىياتنى دېدىڭ، ئايروپىلاننىڭ ئەڭ ئاخىرقى ئولتۇرغۇزى دەپ، مەن جىق ياشىغاندىن كېيىن بىلىمەن. دېمەك، ئايروپىلاننىڭ ئەڭ ئاخىرقى ئورۇنلاشتۇرىدۇ، قايتۇرۇۋەتكەن ۋاقتىدا، ئانىڭدىن كېيىن ھەممە ئادەم چۈشۈپ بولغاندىن كېيىن توختاپ تۇرغىن دەپ، ئاندىن ھەممە ئادەم چۈشۈپ بولغاندىن كېيىن سېنى ئەچۈشىدۇ. شۇنداققۇ، شۇنداق قىلدىما؟ مېنى گېرمانىيەدىن خىتايغا بارغان ۋاقىتتا شۇنداق قىلدى. ئەڭ ئاخىرقى ئولتۇرغۇزۇپ قويۇپ، لېكىن كېلىپ ساقچى ئالمىدى. ئاشۇ ئايرودروم، ئايرودرومنىڭ ئىچىدىكى ئادەملەر قىلىپ، ئانىڭدىن كېيىن ساقچى ئايروپىلاننىڭ ئالدىغا چىقتىمۇ، چىقمىدىمۇ؟ يا، يا، ئايروپىلاننىڭ ئالدىغا چىقمىدى. ئاشۇ ئىچىدىكى ئىشلەيدىغان خادىمدىن بىرسى مېنىڭ پاسپورتۇمنى ئاشۇنىڭغا بەرگەنتى، مېنىڭ پاسپورتۇم بىلەن تەڭ مېنى ئاپىرىپ، تامغا باسىدىغان يەرگە ئاپىرىپ، ئۇ يەردە ساقچىلارغا بەردى مېنى. مۇشۇ ئاشۇ ئايروپىلاننىڭ خادىملىرى ئاپاردى دېدى. ئايروپىلاننىڭ خادىمى شۇ شەيگىچە، چېگراغىچە تامغا باسىدىغان. ئۇ ۋاقىتتا سېنى ئاپارغىنىڭ خىتاي پاسپورتى بىلەن ئاپاردى، شۇنداقمۇ؟ تۈرك پاسپورتى بىلەن ئەمەس. يا، يا، تۈرك پاسپورتى. سەن ئۇ خىتاي ساقچىلارغا تۈرك كىملىكىڭنى ياكى سەن تۈرك پاسپورتى بارمىتى، تۈرك كىملىكىڭ بارمۇ؟ يا، تۈرك كىملىكىم بار. پاسپورتۇڭ يوق. يا، قولۇمدا يوق، رەسىمىنى كۆرسەتتىم. تۈرك كىملىكىڭنىڭ رەسىمىنى كۆرسەتتىڭ. باشتا مېنى شەي دېدى، بىر ئۇيغۇر ساقچى تېلېفون قىلدى ماڭا، تېلېفون پاراڭلاشقان ۋاقتىدا، سېنى شىنجاڭغا ئەۋېتىۋېتىمدۇ، شىنجاڭغا كېلسە دېگەن ۋاقتىدا، مەن ئۇنىڭدىن كېيىن تۈرك شەيىم بار دېگەندىن كېيىنلا، ئاشۇ گەپلەرنى، سوئاللارنى سوراپ، مەن دېگەندەك يەنە بىرەر سائەت سوراپ بولغاندىن كېيىن بىر تېلېفون كەلدى. زاتەن ئۇ ئادەمنىڭ چىرايىغا قاراپ مۇھىم تېلېفونلۇقىنى بىلدىم. قوپاپلا چىقىۋەتتى. پاراڭلىشىپ كىرگەندىن كېيىن مېنىڭ يەنە بىر، ماڭا قاراپ تۇرغان يەنە بىر ساقچىنى ئەچىكىتىپ، ئۇلار پاراڭلىشىپ بىر نەرسە قىلىپ كىردى. كىرىپ ئۇنىڭدىن كېيىن بىر يېرىم سائەتتىن كېيىن يەنە ماڭا قارىۋېتىپ ئالدىم، بىر-بىرسى بىلەن پاراڭلاشتى. پاراڭلىشىپ ئۇنىڭدىن كېيىن چىقىشتى. مېنىڭ سومكامنى ئەكەلدى، چامدانلىرىمنى ئەكېلىپ، ئاختۇرۇۋېتىپ، ھەممە نەرسە قارىۋېتىپ، تېلېفون-مېلېفون قارىۋېتىپ، بۈگۈن كەچكە بېلەت ئالالىساڭ، كەتسەڭ بولىدۇ دەپ قويۇۋەتتى. تامغىنى بېسىپ چىقىرىۋەتتى. تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا، بېيجىڭدىن چىققان ۋاقتىڭدا خىتاي پاسپورتى بىلەن چىقتىڭمۇ، تۈرك كىملىكىڭ بىلەن چىقتىڭمۇ؟ خىتاي پاسپورتى. خىتاي پاسپورت بىلەن چىقتىم. تۈركىيەگىمۇ خىتاي پاسپورت بىلەن كىردىڭمۇ؟ ھە، تۈركىيەگىمۇ خىتاي پاسپورت بىلەن كىردىم. بۇ جەرياندا سىز ئىبادەتتىن، ماۋۇلۇق، بېيجىڭدىن تۈركىيەگە سېلىش جەريانى مۇشۇ تېلېفون كەلگەندىن كېيىن ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىنغانلىقلىرىنى ئېيتىپ ئۆتتىڭىز. بۇ جەرياندا تۈرك كونسۇلخانىدىن بىرەر ئادەم كېلىپ سىزنى تەقىب قىلىپ تۇردىمۇ؟ ئاشۇ ئايروپىلانغا سېلىنغۇچە بولغان ئارىلىققىچە. تۈركىيەدىن تۈرك كونسۇلخانىسىدىن ھېچبىر شەخس ياكى خادىم كەلمىدى. پەقەت شۇ ئايروپورتتىكى خىزمەتچى خادىملار. ئەمدى ئاپامنىڭ شەي دېيىشىچە، ئاپام مۇشۇ يەردە تۇرۇپ، بېيجىڭدىكى، جۇڭگودىكى تۈرك كونسۇلىغا تېلېفون قىپتىكەنتۇ. مېنىڭ بالام ئاشۇ بېيجىڭدا ھازىر خىتايغا سېلىۋەتتى، ئاشۇ يەردە تۇرۇقلۇق دەپ تېلېفون قىلغاندىن كېيىن، زاتەن ئۇ مەن دېگەندەك ئاشۇ بىر ساقچى تېلېفون پاراڭلىشىپ كىرگەندىن كېيىنلا ئەچىكەتتى، ئەچىكىپ بۇ ئىككىسى پاراڭلىشىپ كىرگەندىن كېيىن، يەنى باشتا ھېلىقى گەپ ماڭا گەپ قىلغان ۋاقتىدا بىر خىل مېنىڭ ياقتۇرمىغاندەك چىرايىنى مۇنداق ئۆزگەرتىپ مۇنداق گەپ قىلدى. تېلېفون كەپ كىرگەندىن كېيىن ئەمدى مېنىڭ راست ھېلىقى كىملىكىمنىڭ بارلىقىنى بىلگەن ئوخشايدۇ. تۈركنىڭ كىملىكىنى بىلگەن ئوخشايدۇ. كونسۇل بىلەن پاراڭلاشقان ئوخشايدۇ. ئۇنى كىرىپ باشقىچە بىر گەپلەرنى دەپ، ھەم چامدىنىڭنى ئەكەل. يەنى مەن بىلەن تەڭ بىر ساقچى بېرىپ ئەكەلدۇق چامداننى. ئۇنى ئاشۇ تەكشۈرۈپ، تېلېفونۇمنى ھەممە نەرسىنى تەكشۈرۈپ دېگەندەك، ئۇنى بېلىتىڭنى ئەپ يولغا ماڭساڭ بولىدۇ، كەتسەڭ بولىدۇ دېدى. ئاۋۇ ھېلىقى، چۈنكى مەنمۇ جىق تۇتۇلغان بولغاچقا، بەزى نېمىلەردە بىر نەرسىنى بىلگۈم كەلدى. ئۇ شۇ سەن ئەمدى كەتسەڭ، بېلەت ئالساڭ كەتسەڭ بولدى دەپ، ساقچىلار ئۇنىڭدىن كېيىن پاسپورتىنى تارتىپ، قولۇڭغا بېرىپ، سومكىنى تارتىپ، ھېلىقى ئايروپىلانغا، مەسىلەن، تۈرك ھاۋا يوللىرىنىڭ ئايروپىلانغا چىققىچە سەن بىلەن ھېچكىمنىڭ چاتىقى بولمىدى، شۇنداقمۇ؟ يا، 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 يا. مەن بىلەن ھېچكىمنىڭ چاتىقى بولمىدى ئەمەس. مەن تۈرك ئاشۇ ھېلىقى پاسپورتنى تەكشۈرۈپ ئۆتكۈپ بولغۇچە بىر تال ساقچى قاراپ تۇردى. يەنى ئەمدى پۇقرا ساقچى دەمدۇق، ئەمدى مەن ئۇنىڭدىن سورىغان جەرياندا مەن مۇشۇ يەردە ئىشلەيدىغان خادىم دېدى. ئەمدى ئۇ، يا، مەن سېنى شۇ بېلەتنى ئالغان، بېلەتنى ئالغان، ئاندىن كېيىن بوردىڭ پاس ئالغان جەرياندا ھەممىسىدە شۇ ساقلاپ قالغان. يېنىمدا بىرسى بارتى. يا، يېنىمدا ھەر ۋاقىت بىرسى بارتى. مەن كەتكۈچە زاتەن بىر شەيدىن چىقىپ، جۇڭگودىن چىقىپ كەتكۈچە، بىرسى مەن قاراپ پاسپورت ئۆتكۈزۈپ بولۇپ، ئۆتەپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن كەتتى. بۇ جەرياندا سىز گېرمانىيەگە پاناھ تىلىگەن ۋاقتىڭىزدا بولسۇن ياكى بېيجىڭغا قايتۇرۇلغاندىن كېيىن ۋاقىتتا بولسۇن، تۈركىيەگە كەلگۈچە بولغان ئارىلىققىچە، ھازىر سىزنىڭ گەپ سۆزلىرىڭىز مېنىڭ چۈشەنگىنىم، سىزنىڭ يېنىڭىزدا ئىزچىل نە تۈرك كىملىكى، نە تۈرك پاسپورتى بار، شۇنداققۇ؟ ئىككىسى يېنىڭىزدا يوق. پەقەت سىز رەسىمنى كۆرسەتتىڭىز. چۈنكى مەن ئاشۇ ئەينى ۋاقىتتا مەن شەيخىغا ئەكېتىمەن دېگەن ۋاقتىمدا تۈرك شەي بولسا، ئەمدى ياندۇرۇۋېتىدۇ دەپ بىر گەپلەر باركەن. تۈرك پاسپورتى بولسا گېرمانلار ياندۇرۇۋېتىدۇ، قوبۇل قىلمايدۇ دەپ بىر گەپ ئاڭلىغاندىن كېيىن، مەن سادىجە مۇشۇ تۈركىيەدىن چىقىشتىن بۇرۇن كىملىكىمنى ئېلىپ، چىقىپ بولغاندىن كېيىن، ئاشۇ مەن بىلەن تەڭ بىر ئاكىمىز ماڭا ئاشۇنى بېرىۋەتكەنتىم. ئۇ ئەپ كەتكەن ئۇنىڭدىن كېيىن. ئاراپات ئەپەندىم، سىز ئىبايتتىن بېيجىڭغا قايتۇرۇلغاندىن كېيىنكى ئايروپورتتا ناھايىتى ياخشى مۇئامىلە ئۇچرىغانلىقىڭىز ھەققىدە سۆزلەپ ئۆتتىڭىز. بۇنى سىز كىملىكلەرنى تەكشۈرۈپ، نېمە قىلىپ بولغاندىن كېيىن، شۇ يەردىكى خىزمەتچى خادىملار ياكى ساقچىلار قوپاپ، ئالايىتەن ياخشى مۇئامىلە قىلىپ، سىزگە بارغاندىن كېيىن، ماندا-ماندا شەكىلدە بىزنىڭ تەشۋىقاتىمىزنى قىلىپ بەر ياكى شۇنى پۇراتقان، شۇنى ئىما قىلغان شەكىلدە بىر گەپ سۆزلەرنى دېدىمۇ سىزگە؟ يا، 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 يا. ماڭا زاتەن ئۇ باشتا ھېچقانداق ماڭا ئۇنداق ياخشى گەپ قىلىشىدا ياخشى گەپ قىلمىدى باشتىلا. مەن ئىباي دېگەندەك شۇ بىر تېلېفون كەلگەندىن كېيىن ئۆزگىرىپ كەتتى بۇلار. تېلېفوندا پاراڭلىشىپ بولغاندىن كېيىن ئۆزگىرىپ كەتتى. باشتا ئەمدى قانداق مۇئامىلە قىلسا، ئەمدى ئازراق ئادەمنىڭ كۆڭلىگە تېگىدىغان گەپتەك، ئۇنداق ھۆ ھۆ قىلىپ گەپ قىلدى باشتا. ئۇنىڭ كېيىن ئايرىم بىر، يەنە بىر ئۆيگە ئەكىرىپ، بايا ئۇيغۇر ئادەمنى سوئالنى سورىغۇزۇپ بولغاندىن كېيىن، تېلېفون كەلگەندىن كېيىن شەي بولدى، ئۆزگىرىپ كەتتى. ئاشۇ ۋاقىتتا ئۆزگىرىپ كەتتى. يەنى ئۇنىڭ ئالدىدا، يەنى نورمال شەيتى، يەنى قارام تولا، يەنى گەپ قىلىۋەرگەنتى، يەنى. رەھمەت، سىلەرنىڭمۇ ۋاقتىڭلارنى ئالماي، ئاخىرىدا، ھۆرمەتلىك دولقۇن ئەيسا ئەپەندىم، سۆھبەت پروگراممىمىزنى خۇلاسىلەپ ئېيتساق، بۇنىڭدىن كېيىنكى، مەيلى پاناھ تىلىمەكچى بولغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بولسۇن ياكى پاناھ تىلەپ بوپ، تېخىچە قوبۇللىرىنى ساقلاۋاتقان، مۇشۇ جەرياندا تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىز بولسۇن، نېمىلەرگە دىققەت قىلىش كېرەك؟ نېمىلەردىن ھەزەر ئەيلىشى كېرەك، نېمىلەردىن ساقلىنىش كېرەك؟ رەھمەت. بۇ سوئالىڭىزغا جاۋاب بېرىشتىن ئىلگىرى بىر ئىككى نۇقتىنى مەن بىر كاللامغا كەلگەن، چۈنكى ئاراپات مەسىلىسى بولسۇن، بۇنىڭدىن 7 ئاي ئىلگىرى، 8 ئاي ئىلگىرى، خاتالاشمىسام، ئۆتكەن يىلى 11-ئايدا يەنە بىر ئايال قېرىندىشىمىز، ئىسمى ھازىر ئېسىمدە يوق، ئوخشاش گېرمانىيەدىن قايتۇرۇلۇپ، ئوخشاش شەكىلدە بېيجىڭغا چۈشۈپ، ئانىڭدىن كېيىن دۇبەي ئارقىلىق يەنە ئوخشاش كۈندە ئىستانبۇلغا يېتىپ كەلگەن بىر ۋەقە بولغان. بۇ ئىككىنچى ۋەقە، ئۆتكەن بىر يىلغا يەتمىگەن ۋاقىتنىڭ ئىچىدە. بۇنىڭدىن ھەم بىز دەرس چىقىرىدىغان بىر ۋەقە. بۇ، ئەلۋەتتە، بۇ ئىككى ئائىلە ئۈچۈن، ئاراپات ئائىلىسى ئۈچۈن، يەنە بۇ قېرىنداشلار ئۈچۈن، ئەلۋەتتە، بىز ئۇيغۇرلار ئۈچۈن، بىز ئۇيغۇرلار ھەر قانداق كىم ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، نېمە بولۇشىدىن قەتئىينەزەر، بىر ئۇيغۇرنىڭ خىتاينىڭ زىندانلىرىدا، خىتاينىڭ قاماقلىرىنىڭ ئىچىدە خورلۇققا ئۇچرىشىنى، ئۇ ئادەمنىڭ كىملىكىنىڭ قانداق بولۇشى قىلىشىنى خالىمايمىز. ئەگەر ئۇنىڭدا بىر مەسىلە بولسا، ئۇنىڭدا بىر پروبلېما بولسا، ئۆزىمىز ئۇيغۇرلار، ئۆزىمىزنىڭ سوتىمىزغۇ يوق، ئۆزىمىزنىڭ نېمىمىزدە، ئۆزىمىز ئۇنىڭغا كېرەكلىك تەدبىر، چارىلەرنى، تەدبىرلەرنى بېرەلىسەك ياخشى بولىدۇ. ئەمما خىتاينىڭ نېمىسىدە ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ بولۇشىنى، چۈنكى ھازىرغىچە خىتاينىڭ قاماقخانىسىدا 1 مىليوندىن، 3 مىليوندىن ئارتۇق ئىنسان ياشاۋاتىدۇ. بىز ئەركىنلىكى ئۈچۈن چەت ئەللەردە يىللاردىن بۇيان ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنى باشلىغاندىن كېيىن ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلىپ كەلدۇق. شۇنىڭغا بۇ ئىككى قېرىندىشىمىزنىڭ ئائىلىسى بىلەن جەم بولغانلىقى خۇشاللىنارلىق بىر ئەھۋال. ئەمما بۇ يەردىكى ھەم ئەپسۇسلىنارلىق بىر ئەھۋال نېمە دېسە، خىتاي مۇشۇنداق ئويۇنلارنى نېمە قىلىش ئارقىلىق، بۇ يەردە قىلىپ، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر تەشكىلاتلىرىنى ۋە ياكى چەت ئەلدە ئىلتىجا قىلغان ئۇيغۇرلارنىڭ شۇ دۆلەتتە ئىلتىجا قىلغان نەرسىنىڭ سەمىمىي بولۇپ بولمىغانلىقى، راست گەپ قىلىپ قىلمىغانلىقى. يەنى ئۇيغۇرلار خىتايغا قايتۇرۇلسا ھېچنېمە بولمايدىكەن مانا، مانا ساق-سالامەت ئۆزى خالىغان يەرلەرگە كېتەلەيدىكەن دېگەن بىر تەسىراتنى بېرىش ئارقىلىق ھەقىقەتەن ئۇيغۇرلارنىڭ ئۈستىدە بۇ، چۈنكى خىتاي ئۆتكەن بىر قانچە يىلدىن بۇيان ئۇيغۇرلارغا چېگرىلارنى ئېچىۋەتتى. ئابىياتتىن ئاراپات ئىنىمىزنىڭ سۆزىدە بىر جۈملە دىققىتىمنى تارتتى. دېدى، بارساڭلار خىتايغا، بارساڭلار مەن خەتەرلىك ئاستىدا قالىمەن دېسە، باشقا ئۇيغۇرلار بارسا بېرىپ كېلىۋاتىدۇ، ھېچقانداق خەتەر ئاستىدا يوق، ساڭا نېمە بولىدۇ؟ دەپ شۇنداق دېدى، دېدى. شۇنداقمۇ؟ شۇنىڭ بىلەن، دېمەك، ھازىر ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقان ئەھۋاللار چوڭ قويۇۋاتىدۇ. بۇ قانداقتۇر خىتاينىڭ سىياسىتىنىڭ ئۆزگىرىپ، كەلسەڭ بولىدۇ، ھەممە ئىش گۈزەللىشىپ كەتتى دېگەن مەنىنى بەرمەكچى تىرىشماقچى. ئەمما رېئاللىق شۇنداق، مۇنداق ئەمەس. ئۇنداق ئەمەس. ھازىرغىچە ۋەتەنگە بېرىپ كەلگەن بەزىلەر ئايرىم سۆزلەشكەن ۋاقىتلاردا ۋەزىيەتنىڭ جىددىيلىكىنى دەۋاتىدۇ. خىتاي ئۇنىڭ مۇشۇ تەشۋىقاتنى قىلىسەن دەۋاتىدۇ. دېگەندىكىدەك، بۇ نەرسىلەر ئەمدى بۇ ھۆكۈمەتلەردە ئاشۇنداق تەسىرات پەيدا قىلىپ، مانا، دېمەك، ئۇنىڭ جانلىق بىر مىسالىنى قىلدۇق، بېرىپ كېلىۋاتىدۇ، بېرىپ كەت، باشقا بارغانلار بار، ھېچنېمە بولمىسا، ساڭا نېمە بولىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇ ئەمدى مۇشۇ يەردە يالغۇز تەشكىلاتلىرىمىزنىڭ سىياسىي پائالىيەتلىرىنى ئاقسىتىش، بۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق بولۇۋاتقان زۇلۇمنىڭ ئۈستىنى يېپىپ، ھېچنېمە ئەمەس دېگەنلىكى خىزمەت قىلىشلا قالماستىن، ھەقىقەتەن زۇلۇمدىن قاچقان، خىتاي قايسى خەتەرلىك بولىدىغان ئىنسانلىرىمىز بار، پائالىيەتچىلىرىمىز بولىدۇ، ئالدىمىزدا چىقىدۇ. مۇشۇلارنىڭكى سىياسىي ئىلتىجا ئىشلىرىنىڭ، پاناھلىق ئىشلىرىنىڭ كالتىلىنىشى ئۈچۈن زور بىر توسالغۇ ئېلىپ كېلىدۇ. كاناداغا 10 مىڭ ئۇيغۇرنى يەرلەشتۈرۈش پروگراممىسى ئىجرا قىلىۋاتىدۇ. بەلكىم مۇشۇنداق سەۋەبلەر بىلەن كانادا ھۆكۈمەتلىرىمۇ بۇ پروگراممىنى قايتىدىن كۆزدىن كەچۈرىدىغان دەرىجىگە يېتىپ بېرىشى مۇمكىن. گېرمانىيە 2018-يىلى چىقارغان ئۇيغۇرلارنى قايتۇرمايسىز، قايتۇرسا بولمايدۇ دەيدىغان بۇ سىياسىتىنى باشتىن كۆزدىن كەچۈرۈپ، ھە، مانا بۇنىڭدىن كېيىن كەتسە بولۇۋېرىدىغۇ دەيدىغان نەرسىگە چىقىرىشى مۇمكىن. بۇ ھەقىقەتەن ئۇيغۇر داۋاسى ئۈچۈن، ئۇيغۇر تەشكىلاتلىرى ئۈچۈن ناھايىتى چوڭ بىر پاجىئەلىك بىر ئەھۋال ئەمدى بۇ. ئەمدى بۇ مېنىڭكى بۇ جەھەتتىن چىقىرىش دەرس دەيدىغان نەرسەم بۇ. ئەلۋەتتە، ئاراپات بىزگە سەمىمىيلىك بىلەن جىق نەرسىلەرنى توغرا دېدى. بەلكىم يەنە دېمەيۋاتقان، بەلكىم دېيەلمەيۋاتقان ۋە بەزى نۇقتىلار بارمۇ بىلمەيمەن، ئۇكام. ئەمدى مەن يۈزۈمگە دەيمەن، بەلكى ھەممە نەرسىنى دېگەن بولۇشۇڭ مۇمكىن. ئەمما مۇشۇنداق گەپ، چۈنكى گېرمانىيەگە ئىلتىجا قىلغان ۋاقتىدا سەن ھەممە نەرسىنى توغرا دېمەپتىكەنسەن. كېيىن ئانىڭدىن كېيىن بىلىنىپ قالغان، مەسىلەن، تۈرك ۋەتەنداشلىقىغا ئوخشايدىغان نۇقتىلار. ئەمما مەن بۇ ياقتىن ئەمدى سىزنىڭ سوئالىڭىزغا كەلسەم، ئىپتىخار ئۇكام، بۇ يەردە گېرمانىيەگە كېلىپ ئىلتىجا قىلغان ئادەم، مەن ئۇيغۇر دېسەم يەتمەيدۇ. ئەلۋەتتە، ئۇيغۇرنىڭ بۈگۈن زۇلۇمغا ئۇچراۋاتقانلىقى رېئاللىق. بۇنى گېرمانىيە ھۆكۈمىتى دىققەتكە ئالىدۇ. چىقار. ئەمما ساڭا نېمە بولدى؟ سەن مۇشۇ زۇلۇمدا قانداق نېمىگە ئۇچرىدىڭ؟ يا ئائىلەڭ، يا ئۆزۈڭ. شۇنىڭ ئۈچۈن ئىنسان ئالدى بىلەن ئۆزىنىڭ خىتايدىن قاچمىسا ۋە ياكى خىتايغا قايتۇرۇلسا خەتەرلىك بولىدىغانلىقىنى ئىسپاتلايدىغان ھۆججەتلەر ۋە ياكى ئۆزىنىڭ ئېغىزاكى نېمىسى بىلەن بۇنى ئىسپاتلاپ بېرىش كېرەك. مەن ئۇيغۇر بولدۇم، مېنىڭكى قوبۇل قىلىڭ دېسە ئۇنداق بولمايدۇ ئۇ ئىش. ھە. بۇ بىرىنچى نۇقتا. ھە. مەسىلەن، بۇنىڭدىن كېيىن ئاراپات مەسىلىسى يەنە بىر مەسىلىنى كارخانىلارنىڭ ئوتتۇرىغا سېلىشلايدۇ. مانا بۇ كۈنى بىز ئەۋەتىۋەتكەن، ھېچنېمە بولماي تۈركىيەگە كېلەلەپتىغۇ دەپ، بۇنىڭدىن كېيىن بۇ سوئاللار تۆتىنچى، بەشىنچى، 10-، 20-ئىنسانلارغا، گېرمانىيە ھۆكۈمىتى باشقا ياۋروپادىكى ۋە ئۇيغۇرلار پاناھلىق قىلغان ئامېرىكا، ياۋروپادىكى، كانادادىكى دۆلەتلەردىكىلەرگە بۇنى پاكىت قىلىپ ئوتتۇرىغا قويىدۇ. بۇ ئەمدى مەسىلىنىڭ نېمىسى. شۇنىڭغا ھەممە ئۇيغۇر ئالدى بىلەن پاناھلىق تىلىگەن ۋاقتىمىزدا ئۆزىمىزنى ياخشى ئىسپاتلىيالايدىغان، يەنى مەن ئۇيغۇر يەتمەيدۇ، مەن ئەمەت سەمەت، ساڭا نېمە بولدى دەپ سورايدىغان گەپ، ئۇ نەرسىلەرنى دېيەلىشىمىز كېرەك. ئىككىنچىسى، رەت جاۋاب كەلسە ئۇنىڭدىن قورقۇپ كەتمەسلىك كېرەك، ئەمما دەرھال ئادۋوكات تۇتۇش ئارقىلىق بۇنىڭ قانۇن رەسمىيەتلىرىنى بېجىرىش كېرەك. ئۇنى تاشلىۋەتسەك، نېمە قىلمىساق، مەن ئۇيغۇر بولغاندىكىن مېنى ئەۋەتمەيدۇ دېسەك، ئۇنداق ئىش بولمايدۇ. ھە. چۈنكى پروسېدۇر، بۇ بيۇروكراتىك بىر دۆلەت، قانۇن بويىچە ئىجرا قىلىدۇ. بۇ يەردىن دەپ ئۆتتۈم. نېمە بولمىسا، ئۇ باش مىنىستىرمۇ، مىللەت ۋەكىللىرىمۇ، مىنىستىرلىرىمۇ ئارىلىشالمايدىغان يەرلەر بار. ئۇ يەرگە كەلگەنچە ئىش چادا قىلىدۇ. يەنە بىرسى كەلگەندىن كېيىن، بىز سىياسىي ئىلتىجا قىلدىم دېگەن گەپ مېنىڭ سىياسىي پروبلېمام بار دېگەنلىك. سىياسىي ئىلتىجا قىلىپ سىياسىي پروبلېما بولغان ئادەم بۇ يەرگە كېلىپ تەشكىلاتلاردىن ئۇزاق تۇرساق، قاچساق، تەشكىلاتلار بىلەن يېقىن مۇناسىۋەت قىلمىساق، ئۇ، بۇ گېرمانىيەگە قوپۇپ، خىتايغا ئوخشاش ئارقىمىزغا كۈندە بىر ساقچىنى سېلىپ قويمايدۇ، ئۆيىمىزنى چەكمەيدۇ. ئەمما بۇ ئىنسان بۇ يەرگە كەپتۇ، سىياسىي جەھەتتە نېمە ئىش بوپتۇ. بۇ يەردە يا نامايىشلاردا يوق بۇ ئىنسان، يا بولمىسا ئىجتىمائىي پائالىيەتلەردە يوق، يا تەشكىلاتلار بىلەن ھېچقانداق ئالاقە قىلمىسا، بۇنىڭ دېمەك سىياسىي ئىشلارغا ئارىلاشقانلىقىنىڭ ئۆزى يالغان ئوخشايدۇ دېگەن سوئال ئاپتوماتىك كېلىدىغان گەپ. ھە، كېلىدىغان گەپ. شۇنىڭغا بۇنىڭ ھەممىمىزنىڭ، چۈنكى بۇ دۆلەت بىخەتەر، مۇنداق تۇرساق ھېچكىمنىڭ ھەممە ئىشىدىن، خالىغان ئىشىدىن خەۋىرى يوقتەك قىلىمىز، ھەممە ئىشىمىزدىن خەۋەردار بولۇپ تۇرىدۇ. بولۇپ تۇرىدۇ. شۇنىڭغا بۇ دۆلەت مۇكەممەل بىر دۆلەت. شۇنىڭغا بۇ يەردە تەشكىلاتلار بىلەن ئالاقىلىشىشتىن قورقماسلىق كېرەك ئىنسانلار. كەلگەندىن كېيىنلا ئۆزىنى مەلۇم قىلىش كېرەك. تەشكىلاتلار ئېسىلىۋالمايدۇ، سەن بەدەل پۇل تاپشۇرىسەن دەپ ئېسىلىۋالمايدۇ، ساڭا خەت قىلىپ بېرىمىز دەپ ئېسىلىۋالمايدۇ. ھېچ بولمىسا جىق تەلەپ قىلىدىغىنى بولسا نامايىشلارغا قاتناشقىن دەيدۇ، پائالىيەتلەرگە قاتناشقىن دەيدۇ، باشقا يەردىن قوپاپ، بىر نېمە يوق. تەشكىلاتلارنىڭ پايدىسى تېگىدىكى قېرىنداشلىرىمىز ھېچقاچان تەشكىلاتلىرىمىزنىڭ زىيىنى تەگمەيدۇ. شۇنىڭغا مۇشۇنىڭغا ئوخشاش نەرسىلەر، نېمە ئەمدى، دېدۇق، ۋەتەنگە بېرىپ كېلىۋاتقانلارنىڭ ۋەتەننىڭ، ئۆزىنىڭ ۋەتىنى بار نېمىسى. مانا مۇشۇنداق ئىشلاردا مانا ئۆزىدىن ئاڭلاۋاتىمىز. مۇشۇنداق نەرسىلەردە شۇنى پاكىت قىلىپ قوللىنىدۇ. چۈنكى گېرمانىيەنىڭكى ئۇيغۇرلارغا ياكى بىزلارغا ئېھتىياجى يوق. پەقەت ئۇ ئىنسان قايتۇرۇلسا خىتايدا ھاياتى تەھدىت ئاستىدا قالىدۇ دېگەنلىكى ئۈچۈن ئىنسانىي نۇقتىئىنەزەر بىلەن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭكى ئەھدىنامىلىرى ئاساسىدا، ئۆزىنىڭ قانۇنلىرى ئاساسىدا ئۇنىڭغا ھەق ھوقۇق ۋە ھەمىشە تۇرۇش ھوقۇقىنى بېرىش مەجبۇرىيىتى بار. ئەمما ئۇ شەرتلەر ھازىرلانمىسا، ئۇنىڭ كىم بولۇشى مۇھىم ئەمەس. چۈنكى بۇ يەرگە كەلگەن ئۇيغۇرلار قوپاپ ناساغا ئايروپىلان چىقىرىدىغان ياكى سۈنئىي ھەمراھ چىقىرىدىغان تېخنىكىلىق ئىنسانلار ئەمەس بىز بۇ يەردە. يا بولمىسا قوپاپ مىليونېرلىق، گېرمانىيەگە مانچە مىليونلۇق پۇل ئەكەلدىم، مىليارد پۇل ئەكەلدىم، مەن سېنىڭ ئىقتىسادىڭغا ياردەم قىلىمەن دېگەن ئىنسانلار ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۆزىمىزنىمۇ ياخشى دەڭسىشىمىز كېرەك، پاكىتلارنى ياخشى نېمە قىلىشىمىز كېرەك، ئوتتۇرىغا قويالىشىمىز كېرەك. ئادۋوكاتلارنى ۋاقتىدا تۇتۇپ، ئادۋوكاتلار ماڭا قايتىپ كېلىدۇ ئەمەس، ئادۋوكاتنى سۈيلەپ تۇرۇشىمىز كېرەك. چۈنكى بىر ئادۋوكات بىر ئەمەت سەمەتنىڭ ئىشىغا قارىمايدۇ. بىر ئادۋوكاتنىڭ قولىدا 10، 20، 20، 30، 40 ئادەم بار. بالا يىغلىمىسا ئانا ئەمچەك سالمايدۇ دەيدىغان گۈزەل بىر ئاتا سۆزىمىز بار. بىز ئادۋوكاتلارنى داۋاملىق ئىزدەپ تۇرمىساق، داۋاملىق مېنىڭ خەت كەلدىمۇ؟ مېنىڭ ئىشىم نېمە بولۇۋاتىدۇ؟ خەت يازدىڭمۇ؟ دېمىسە ئۇنداق ئۇنتۇپ قالىدىغان ۋە ياكى 40، 50 دوسيە بولسا ئۇنىڭ ئەڭ چېكىدە قېلىپ قالىدىغان ئەھۋاللار بولۇپ قالىدۇ بۇ يەردە. شۇنىڭ ئۈچۈن داۋاملىق ئادۋوكاتلىرىمىزنى سۈيلەپ تۇرۇشىمىز كېرەك، تەشكىلاتلىرىمىزنى سۈيلەپ تۇرۇشىمىز كېرەك. بىزگە داۋاملىق مېنىڭ ئىشىم رەت بولدى، ماڭا خەت قىلىپ بەرسەڭ بولاتتى دەپ خەتلەر كېلىدۇ. بىز قولىمىزدىن كېلىشىچە پۈتۈن ئىنسانلارغا تونۇساق تونۇمىساق بىر ئۇيغۇرنىڭ خىتاينىڭ قولىغا چۈشۈپ كەتمەسلىكى ئۈچۈن قولىمىزدىن كەلگەن ياردەمنى قىلىپ كەلدۇق. بۇنىڭدىن كېيىن تەشكىلاتلار قىلىدۇ. لېكىن ئەمما ئۇنى قىلالايدىغان بىر يولنى قويۇش كېرەككى، تەشكىلاتلارنىڭ بۇ يەردە ئوبرازى ھۆكۈمەتنىڭ ئالدىدا، يەنى يالغانغا شېرىك قىلماسلىق كېرەك بىزنى. بۇ ئەمدى بۇنىڭدىن كېيىنكى بىز دەرس چىقىدىغان، بۇنىڭدىن كېيىن ئىلتىجا قىلغان ئىنسانلىرىمىز گېرمانىيەگە كەلسۇن يا ياۋروپانىڭ باشقا دۆلەتلىرىگە كەلسۇن، بۇ جەريانلار ئوخشايدۇ. بۇنىڭ ھەممىسى قىلىش كېرەك. ئانىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى يالغان گەپ قىلماسلىق كېرەك. دېدۇققۇ بۇ يەردە مەن سۆزۈمدە. يالغان گەپ قىلسا بۇ دۆلەت ئىشىنىدۇ. ئەمما بىر قېتىملىق يالغان چېنىپ قېلىپ قالسا، ئۇنىڭدىن كېيىن 99 راست گەپ قىلسىمۇ، بىر يالغان بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئۇنى ئىسپاتلاش يامان جىق كۈچ كېتىدۇ. شۇنىڭ ئىشنىڭ بېشىدا ئىشنى ساغلام ئېلىپ مېڭىش كېرەك دەپ ئويلايمەن. مېنىڭ دەيدىغىنىم شۇ، ئەمدى ئاراپاتقا، ئائىلىسىگە مۇبارەك بولسۇن. ئەمما بۇ ۋەقەنىڭ يۈز بەرگەنلىكى بىزنى ناھايىتى ئەپسۇسلاندۇردى. بىز بۇنىڭ داۋاملىق يەنە گېرمانىيە ھۆكۈمەتلىرى بىلەن ئاخىرىنى داۋاملاشتۇرىمىز. ئۇيغۇرلارنىڭكى بۇ ئەھۋال پەۋقۇلئاددە ئەھۋال. ئەمما ئۇيغۇرلار بۇنىڭ بىلەن ئۇيغۇرلارنى يەنە داۋاملىق رەت قىلىپ خىتايغا قايتۇرۇلسا خەۋپ نېمىسىدە قېلىپ قالىدىغانلىقلىرىنى، گېرمانىيەنىڭ بۇ سىياسىتى چىڭ تۇرۇش كېرەكلىكى ھەققىدە بىز يەنە قولىمىزدىن كەلگەن خىزمەتنى قىلىمىز. ئەمما بىزنىڭ خىزمىتىمىزنىمۇ ياردەم قىلمىسىمۇ، ئۇنى ئاقسىتىدىغان ھەرىكەت، پائالىيەتلىرىمىزنى، بىزنىڭ ھەرىكەتلىرىمىزگە سۇ سەپتۈرىدىغان ھەرىكەتلەر بىزنىڭ ۋەتەنداشلىرىمىز تەرىپىدىنمۇ بولۇنماسلىقى كېرەك دەپ ئويلايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، تەپسىلىي مەلۇمات ۋە ئۇچۇرلىرىڭىز ئۈچۈن، تەۋسىيەلىرىڭىز ئۈچۈن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبەت پروگراممىمىز مىشەگىچە بولسۇن. كېيىنكى قېتىملىق سانىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئىستانسىمىزنىڭ يۇتۇب قانىلىغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭلار. كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئاللاغا ئامانەت.